السلام علیکم گلیں چاروکاں، شما چون ئے؟ وش و برابر ئے؟ ما امید کنیں شما وش جوڑ برابر ئے۔ اور مرچی ما ادا اتکگاں سائیکل منڈی ءَ، مطلب ادا سائیکل ءِ سودا بیتیں، مطلب زوروکانی اور دیوکانی بھی۔ اور ما اودا رویں، اودا شمارا پیش داریں سائیکل ءِ چی حساب ایں، ایرانی ہونڈا ءِ اور 70 ءِ چی حساب ءَ بہا بیگا ایں، ریٹ چی مارکیٹ ءِ۔ گڑا مئے ہمے وڑ مئے ہمراہ داری بکنے گوں، گڑا پرنے۔ ایرانی سائیکل وش ایں، بلے ایرانی سائیکل چی پستا۔ سائیکل ادا پیڑی ءِ وڑ وڑیں ریٹ آں، کوہنیں سائیکل ءِ ریٹ ادا 20,000 سائیکل رسی، 30 ءَ رسی، 15,000 ہم رسیتیں۔ مرچاں سائیکل مہنگا ایں، انو شو روم ءَ اشانی 74,000 یونٹ لگتا، جاپانی 70 95,000 رسیدے گوما۔ ادا وڑ وڑیں سائیکل پیداکیں بہا بوگا، ادا پاکستان ہونڈا بھی کہ بہا بیتیں، ادا چائنا 70 بھی بہا بیتیں، ادا وڑ وڑیں ہمے پیڑی رش ایں، ہرچ کجا مردم کاں، ادا بلیدہ مردم بھی ہستاں۔ اے تربت ءِ مردم بھی ادا ہمدا موجود انت گوں، باقی کولواہ ءِ مردم بھی ادا کاروبار ایں۔ ادا ساری پولیس والے بوتا، مئے کرا ادا انٹری کتا، مرچاں پولیس والے ادا انٹری نہ کنگا ایں۔ انٹری بوتا مئے واسطہ شریں چیزے بوتا کہ آئی ءَ باز مردم اتکا رسید چیز نہ بوتا، سائیکلانی انٹری منٹری کتا، ما ادا سیف بوتگاں۔ ما لوٹاں کہ ہرچ وقت مئے سائیکل ادا انٹری بہ مئے واسطہ فائدہ ایں کہ مئے روزگار ہمیش، مارا دگہ روزگار دھندا نیستیں۔ مئے کاروبار ہمدا منڈی ءِ گیں، موٹر سائیکل ءِ گیں۔ ادا باز سائیکل است، چی رسید بھی نیستاں، اچھا سائیکل کاغذ بھی نیستاں۔ ادا وڑ وڑ ریٹ ءَ سائیکل رسیتیں، اے منڈی ءَ را سک دیریں چلگا ایں۔ تقریباً 85 ءَ 90 ءَ، ہما 90 ءِ دور ءَ منڈی چلگا ایں۔ انو تنگی تک انگا ما وڑیں دیما اللہ۔ جاگہ ءَ مائی اڈہ ءِ سرا مشہور ایں، مائی اڈہ لال جان کالونی ایریا ایں۔ ادا اور کوہنیں سائیکلانی 70 آنی ریٹ چچو کہ انت؟ ادا کوہنیں 70 اچ وقت ہمراہ مباں، ادا 8، 10,000 کمتر نہ رس سائیکل۔ 10۔ 125آنی ریٹ چچو؟ 125 وڑ وڑ است، ادا 22 ماڈل اندر اتکاں، شان ریٹ 1,52,000، ادا پیڑی بہا بوگا، 1,50,000 بہا بوگا، 1,60,000 ہم بہا بوگا، کاغذ والا وڑ وڑ ریٹ آں۔ اور چائنا والا سائیکل ریٹ ادا بے رسید والا پیداک ادا است، باز رسید گار آں۔ اشانی ریٹ 55,000، 60,000، اے وڑ وڑ ریٹ است، سائیکلانی ریٹ است۔ اے ایرانی سائیکل کم پیداک انو منڈی، ایرانی سائیکل نیست ایں۔ 1,35,000 روپے، یعنی یہ گڑا ما شمارا بائیک منڈی ءِ سین پیش داشتاں، چی حساب ءَ اور اشاں گپ جت، بائیک ءِ ریٹ چیچکیں، چیچکا زورنت، کوہنیں بائیک ءِ اور نوکیں بائیک ءِ ریٹ چیچکیں۔ اور ما شمارا ہمشی ما گپ دارائیں اور ہمدا چی وتی ویڈیو اینڈ کنگا آیاں۔ گڑا سنگتاں شما ہر کجا ئے وش و سلامت بات ئے، ہمے وڑ مارا سپورٹ بکن ئے، ما شمارا تربت ءِ توکا ہر جاگہ ہستیں ما شمارا پیش داریں۔ گڑا سنگتاں شما ہر کجا ئے وش و سلامت۔